السلام عليكم ورحمة الله وبركاته. جاكو نقطة ماذا خطاش متمنى نقطة بها لام بشورة نقولي بابلوم متقولير زاتو فنتمون هو فوني با زاتلو تمون هولو با زاتمون لو تمون هونو با بقى مجرد رايس بخدي ين كير باوي تهفرونه خدون بنين دي تعليقات مدي يا او خاص مدي او اكا بود اللي المهم طريقة ليري ينزاني تصادي انه مثلا عزم يا بخيل او عزم يا حقوق ندي او عزم يا رينغوري او عزم يا ريانو دي او عزم يا مثلا هور غرم مد زيلي اربع فرغرم ما زيلي كسنو لجا يا اري مثلا بايبن اندر مونتو وجنو دي بود ملاحظاتي مختصرا ما هو تسلي بود ملاحظات خدهم بنين دتو. طيب خلاص قولي ترى رهودي تعرفوا لك كم مثال دي ان شاء الله اتمنى مثالي انا تبوظنا الدق زي بقول امي تقولي مثلا هاتو كان غري فوسن لقي ان لوي او ارهوني كيني دي او ان غري كان مثلا كل حاله غري كان لوي لو بعدي غري انا زوتي بنزين خمخار غري انا غزا خرف نو غري ان لو زكا زي كان ما شاء الله يزت فاي تونا تو غري انور كي غرا زيبو حفاظ الساتر كزيبو इक्किनी गुरे हसरले दुइटा मनो हबो दाइमान गारियान हनिके इक्किनी गुरे लाहा मारि बुले डरताइबो इक्किनी गुरे बाजिलद कान्नु आ दुख पाइफन आ तो गारियान हेफाजत करा जाइबो लेकिन गारियान लो बाद जुती आई एगजा गजा खराब हो बंजिम बेशखा जिक्का जिक्का आतल जागोई आर खमती जागोई तो ले गारियान आर तकलीफ ददला की गुरियम अगर वक्त गारियान बेसी دبر قريم هناك يا تركن له يا تقول على قريم بسيرة عطوا إسراف الضي بطنوا باسي والله بوليرة هناك كان حلنا ليهم. طيب خدهم بنين دي زينين كي شكاية قوري ترى خدي مثلا بياغو الجس بياغو بصرية دو بصرية وقف ويه أو أجف وانشين نو ترى حل أسي كيا شريعتي تمرر أنه هدي كي أون هاي آراغو أجو زمان برا بري خدو خطين شريعة نو هو ना कुरान होइए ना शरीयत होइए ना दुनिया खनो निज़ाम मद होइए. طيب سوا حتى دشف وأي بعد فورا زندگی ندم نوصفن بدايته مربي ماتي مثلا دور بيا بافا زي مربي سيري سواء بدر غشيوك سواء بدر غشيوك يا ملاحظة بدر تتكيله أو بدر تتكيله دنيا الله ودي تطي ملاحظة سه مربي ماتي حل غري فلا كيا زندگی بر ندم وانا فرفان اتره بسديانا فرفان هونيكي توري حل قلت سالي غوري نفريبو وقوق طيبو دي كيا حل غوري نفريبو ده حتى محكمة ما زي لو ده توري محكمة ما ده بالبساطة حل غوري نديبو كيا اي واحد كي هو ده ورسنه سوا حتى فواني نرسيور غوري هنا فايدة ني يا هم مجبوريون هي راغا فريبو زوتي بداية حل نو غرستولي اكبر خطأ خدوم منچه هودي كي إتتو دواتنا فوانيلو متريتا غوموزه بوغي كيا آرار كومه برا بوري خويه ده خطر بوتر غو خطا سده زباني كي خوده بيديان خرافوله بوله سمش دوك باوري يعني 6 شهور لاگه بيدي برا عدل غتي لكن بدان خرافوله بوله زنمبر دوك باوري كي يتر عدل غوروني نيدي يتر بانوني ني تو برا بوري زيبا خطا خويه إذا تو التريتا وراجي غرر يايت التربخيلة غرر يايت التطرح حقوق نودر يايت تعنقر عنقرر دواتنا فوليو زي بوي في 101 القوم زي بوي دي 99 خرف طيب معلش هنيك ينو بجو هنيك الزندگي باي بالله خدنو لكن أغلب التعليقات له يراي قطيا النقطة دي تهت الله سرقة فصف ورا سرسا نوفن تر زندگي لتوي كوال بجيرا خاندانا فرفن هناك كان حل قلت منهار بداية الحياة غوري فلو وقف ويبراجي أو بصد دي بصر بطر بيا غوري يان دما كتلو بادي ترلا فورا زندگي تاكي فريوم نكي نفريوم يان بنا ما يفندرو دنا مرت تندريو بيدي بلا اكي زندگي كامل غوري فريوم نكي نفريوم كيا سرقة فصف ورا سرسنوفن बहुत इन दिलवा क्या दिक्कत है 12 बছর कुर्बानी दे फले ये जिंदगी ओन है यार आ गया 12 बছর बाद सरासरी 10 বছর কুরবানি দে ফেলে 10 বছর বাদে সারাসারি 20 বছর কুরবানি দে ফেলে 20 বছর বাদে সারাসারি
تو فون كده صح الزم فون رس رسويجي ما رادر فيله بافرادر نفر بافرادر فيله ما رادر نفر هذا البطرة خدون عندي لما نشسده والله خويتو سلي لامباي زي بقول ولكن فنن زرفن هورد ديتي يف والله بو انت مرني هي نبافدي عطف اصلا كفايه حرام عليكم عندي لبافود دولي تزرفي زندي غريب تزرفر كامل رئيسا تزرفي ترى لو شنت تابوني ينسى ين من حقها وطرور الزمدري ابو جهل ترى زنك زماني بمد فون زين تزرفن دفون غري فليل تورا نفس الاخطيان غردي تورا زوتي فندر مشاعرنا بافير زوتي درمده تورا تو حتى زرف غوا هور دفلور يا تورا تو حتى والله بوانو دولي تورا تو باف او ما دور بيان ان ركن مسؤوليه اختيار غوري براغه فور رايسا فور بزرف الرايسا فور بدونيزون بونني رايسا يرزوتي بيا غورا ديو دولت دو مربيك كل تو حق بونه دي مربيك كل ركن واجب دي كي هول زرف وشانتي تاسنه تار بيا غوري بادي فو وشانتي تاسنه زرف وبيا غوري بادي يانر معلومات لون ضروري واجب ربطتو كيا يترتو حل بينا فوانشن زي مضطر سر سيتر بيسر تردي انا فرفان ترى خدون امور اسده منزكه بدينا فنكي اته كمو مرامري شروع زغوي عندي لا منزكه زمانا فنكي كمو مرامري شروع زغوي تولي خطا حرب ترى مربي تاكد نغورد ترى الحياه صولديان برابر صولن لكن صولر ين تاكد نغور نظريه ترى غلط رسم مد زرغوي عين نهور غلط رسم ين سو ين نهور اريانا نهود هونيكر بيدي ساري فلو يا هونيكر بو ساري فلو خدنو ولكن حياه هدي با طرفين ادر محبت السادة زندگی گرون ایک طرف زوتی اهمالو لے اور ایک طرف زبا سبا خائن زگوی خیانه ما زگو وری بگینر الله یہ دل شکتی نو ده بردش گری بالله اکنیان ارکان زیتر بیا گری سرگو مصف وگیو گوی ایتر ار علاقه یانو هونه وریو کلا ایتر تو تحمل گرم بعد خانو حل نی ها زوتی تو دکور تر مناسب گبو فيس تو بيدتو شانتي نفور بيدتو ناقص فور تلو وقتي بمازن دي لغارير مثال دي اندليه يا تو حلنا لفلا بيار غورير حلال ساتزن دي غور يبريور راك يا تو يبزاي بهدل مع نفسها ارغو تر مزيم بيا غوري زندي غور كذلك نفس النقطه ما يفند الله لكن داش بربا في سيو اريد بده يبطل كي بهتر فبينا كنا فبي حتى دبل ندم وانا فرفان زندگی بانگی براگه الشبر بافي سيكيا الله يبولي ار الله بولي حلال جو جده اكن جنس ولكن الله تو بشن نفرط كي جنس خبرونه سراسري طلاق الله يه انسان الله بولي حلال جو جه ولكن انا الله تو بشن نفرط تطلع لكن بخيل اسراف نو غوري عزت نو ده زړه بهزتي ګوره ته له حنه حل نه الا الله تتفکلون او بتفکلوي تر زندگی ره تو وزو ګوري فلا کیا پورا زندگی ټینشن لولې تو بیا ما بونو تر بهتر شندو ګوري ره ارم بونی ره زندگی ګور ته مربي کله مشوره ګوري صح ځن له مشوره ګوري ره ان شاء الله بلا نتیجه مده فوسيبه یار بعد قرار زیان لو افریان لو لكن اون هي اراغه هده إتاري بياغو جيتر لو مارا فوريبو دالا فستان لو زيوس دالا كفون لو نليبيان خوده جاهليوتي ببقين صافة دوغوي حاليا الزمن الله ياخل ديه ما شاء الله تواصل اجتماعي مده بالا غانو ديكير خراب غانو ديكير تولي انسان اخول اقود دلاني توي خنان سوي خنان غلط اختيار غوري شندو غوري زندگی غورو خوش الساعة ادر محبو سا زندگی غورو لكن مجبوريو يري حيوانات دل زندگی نگوجو ارزوتي مقطعي أنا ما زلت خونك كدلو مددو كشدولي أو خونك كتو غلط لقيدولي اعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته أي قرار لو براغتو دجن لو مشارا غوري رحمها سيو